السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ حمد نيٽ منقبت دعا ڀلو ذڪر ڪرڻ الله جو لا اله الا الله ڀلو ذڪر ڪرڻ خدا جو لا اله الا الله ستر ڪر ستار ڪر خوش خوشحال يا عليم ڀورائيء ۾ ڀالڪئي ڪر لا اله الا الله مال متاع اولاد صحت عقل برڪت سان ڏي يا حڪيم ڀلايون ڪئي ڪر ذڪر لا اله الا الله کوڙ خزانا ڏي تون امن سدا يا عليم ڀلي ڪئي ڪر ذڪر لا اله الا الله خير و برڪت عافيت ڏي تون يا ڪريم ڀلارا ٻاجهارا ٻاجهه ڪئي ڪر ذڪر لا اله الا الله. ضرورتون نيڪ خواهشون مٺوء جون يا رحيم ڀلايون ٿين مهربان مهربانيون ڪئي ڪر ذڪر لا اله الا الله. تون ئي تون آهين مهربان الله هو تنهنجو ئي آهي اعليٰ شان الله هو. تون ئي ڪر ڀلايون سڀ سولايون سڻايون ڪر تنهنجي ئي آهي الله رب سڀ حمد ثنا الله هو تون ئي مشڪل آسان ڪر دور پريشانيون ختم ڪر تون ئي آهين وڏو رحمان الله هو بي يقينيء جي ماحول ۾ تون ئي ڏي اعتماد يقين تون ئي ڀروسو ڏي ويساهه ڪر احسان الله هو. نعمت، رحمت، برڪت، صالح نيڪ اولاد ڏي ٿئي، تون ئي ڏي صحت تندرستي، تنهنجو آهي جمال الله هو، تون ئي اول آخر ظاهر باطن آهين، ڪر تون ئي پڄائي، تنهنجو ئي آهي ڪمال الله هو، مٺوء جا سڀ ناممڪن ڪم ممڪن ٿين، ڪريم رحيم، محابيتون پنجن تنن جي ڪر آسانيون سولايون الله هو، تون ئي تون ڪر خوش خوشحال الله هو، تون ئي تون آهين مهربان الله هو، تنهنجو ئي آهي اعليٰ شان الله هو. ٿورا سڀ تنهنجا ٻاجهارا آهن، ٿورا سڀ تنهنجا بي سهارن جا سهارا آهن. ڪر خوش آسودو خوشحال خوشحالي، ٿورا سڀ تنهنجا حمد ثنا سارا آهن. ڏک ڏولاوا لاهه نعمتون نصيب ٿين، ٿورا سڀ تنهنجا رحمت جا ڪڪر ڪارا آهن. تنهنجي رحمت کي شل جوش اچي، امن ٿئي سلامتي، ٿورا سڀ تنهنجا بيچارن جا چارا آهن. رحيم رحم ڪر ڪريم ڪرم ڪر، ٿورا سڀ تنهنجا اونهارا سيارا آهن. توکي سڀ معلوم آهي، اميد تون ئي پڄاء منهنجا مولا. ٿورا تنهنجا سڀ مٺوء جا موچارا آهن. جڳ جهان جو تون ئي مالڪ آهين، جن و انس جو تون ئي مالڪ آهين، جهڙو ائين آهي جيء خوش جهان خوش، جبل سمنڊ جو مالڪ تون ئي آهين. غريبي منهنجي حال تي مالڪ مهرباني تون ڪر. جيت جهڙا پکي پرند سڀ تنهنجو تون ئي مالڪ آهين، سڀ جو تون ئي مالڪ آهين. سج چنڊ نکٽ ڪٽ قطب تارا پيدا ڪيائي. جهان جا ملائڪ زمين آسمان جو تون ئي مالڪ آهين. غلمان، حورون، پريون، باغ، بستان پيدا ڪيائي، جوڙو جوڙو ڪل ڪائنات جو تون ئي مالڪ آهين، سڀني جهانن جو تون اڪيلو پالڻهار آهين. جل جلاله، ڪريم، رحم، رحيم، خالق تون ئي مالڪ آهين. جل شانه، مٺو جون سڀائي نيڪ آس اميدون پڄائي تون ڄاڻيندو. جل شانه، اول آخر ظاهر باطن تون ئي مالڪ آهين. يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ شفيع المذنبين يا نبي مرسل حق يا سر سيد ابرار رحمت للعالمين بدر الدجا نور الهديٰ خير الوريٰ. مون تي ڪرم ڪر ڪريو يا محمد ختم المرسلين تون آهين رحمت للعالمين مظهر نور خدا طه نور الوريٰ پريشانيون ختم ڪريو يا مهدار واسطي محاب حسنين جي تون آهين رحمت للعالمين اعليٰ اوليٰ منهنجا مولا خوش خوشحال ڪر ڪريو مڻيا ڌار واسطي محاب پاڪ پنجتن جي تون آهين رحمت للعالمين رهبر و نذير و بشير، مٺوء جا سڀ ڪم ٿين آسون ميڏون پڄايو واسطي ڪريم جي يا حضور مهربان مهربان تون آهين رحمت للعالمين. ٺاهي انسان کي سٺي سهڻي صورت سبحان الله ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله الحمدلله ٻه هٿ ٻه پير ٻه ڪن ڏنئي نڪ ٺاهي دل دماغ ڏنئي عقل سيرت سبحان الله الحمدلله کاڌا پيتا پيدا ڪيائي جوڙا جوڙا ٺاهي قادر ڪريم تنهنجي آهي قدرت سبحان الله کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ ڏسڻ وڻ ٽڻ حسين نظارا ٺاهي حيوان اناج تنهنجي آهي نعمت رحمت سبحان الله الحمدلله مٽي آسمان سج چنڊ ٺاهي تارا ٺاهي زمين ڪيئن وڇائي آهي حيرت سبحان الله الحمدلله ڪارن ڪڪرن مان مينهن وسايائي ٺاهي دريا نهرون ٻيون مخلوقون به آهن حيرت سبحان الله الحمدلله مخلوقن ۾ انسان کي ڪيئي اشرف المخلوقات ٺاهي انسان کي علم ڏنئي بلند ڪئي درجات سبحان الله. الله سائين رب العالمين شر شيطاني وسوسن کان حفظ امان ۾ رکج ٺٺول ٿئي نه ڪڏهن رحمت العالمين جي محابي ڪر ڪجين حفاظت سبحان الله نعمتون رحمت الحمدلله اول آخر ظاهر باطن مٺوء کي آسودو ڪر تون ٺاهي ميوا باغات حمد و ثنا پيو ڪري تنهنجي ٿين ڪم رحيم ڪريم ڪري ڪمالات سبحان الله. ثواب گهڻو نيڪيء جي ڪم ڪرڻ ۾ آهي. ثواب گهڻو ڀلائيء جي ڪم ڪرڻ ۾ آهي. وڏن جو ادب احترام ننڍن سان پيار محبت ڪجي. ثواب گهڻو گفتگو نرمي ڪرڻ ۾ آهي. پورهيت کي سندس پورهيي جي اجرت پگهر سڪڻ کان اڳ ۾ ڏجي. ثواب گهڻو ڏيتي ليتي صحيح درست ڪرڻ ۾ آهي. ڇوهه نه ڇڏجن ڪنهن تي اجائي ڪاوڙ نه ڪرڻ گهرجي. ثواب گهڻو تنقيد براء تعمير ڪرڻ ۾ آهي. ڏک سک ۾ گڏ رهڻ هڪ ٻين جو ساٿ ڏيڻ گهرجي. ثواب گهڻو معاف ڪرڻ درگذر ڪرڻ ۾ آهي. غريب، يتيم، نڌڻڪن ۽ مسڪينن کي کاڌو پيتو کارائڻ پيارڻ گهرجي. ثواب گهڻو خير خيرات نظر نياز ڪرڻ ۾ آهي. مٺو هڪ ٻين سان گهڻو پيار محبت ڪرڻ گهرجي. ثواب گهڻو مصافحو، دعا، سلام ڪرڻ ۾ آهي.